شالا بس دیرور تیرے نوکر یا رسول اللہ رکھنے جو کچھ دیتا ہے دین نبی تو باری جا رکھنے جو کچھ دیتا ہے دین نبی تو باری جا دنیا اتے چھاوڑ گے دنیا اتے چھاوڑ گے رچ کے عزتا پامڑ گے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے آقا دے جیون نوکر Thank you.
رحمان کو سلام فتح باب نبوت پہ السلام يا